شريف ۾ ميونسپل ڪاميٽي جي عملي طرفان پراڻي بس اسٽاپ ويجهو قائم سرڪاري پارڪنگ ۽ ڪوارٽرن جي عمارت جي ڀڃ ڊاهه جو ڪم جاري آهي. ايس ايس نيوز جي رپورٽر ذوالفقار علي جوکيو موجب سرڪاري ڪار پارڪنگ ۽ ڪوارٽرن جي عمارت کي ڊاهڻ ۽ پراڻي لوهه کي ڪٻاڙي وٽ وڪرو ڪرڻ جو حڪم ميونسپل عملي طرفان سوئيپر انچارج اعجاز عرف ڪالو سولنگي جي نگراني ۾ ڪيو ويو. ميڊيا طرفان موقف پڇڻ تي هن ٻڌايو ته T M O Azam Brohi جي حڪم تي ڪارروائي ڪئي پئي وڃي. عمارت مان نڪرندڙ لوهو به ان جي ئي چوڻ تي وڪرو ڪيو پيو وڃي. معاملي جي معلومات حاصل ڪرڻ لاء اسسٽنٽ ڪمشنر سيوهڻ عبدالرحيم قريشي سان رابطي جي ڪوشش ڪئي وئي پر ان سان رابطو نه ٿي سگهيو.